بالآخر جناب ڈیٹ جیڑی ہے نا، او اناؤنس ہوئی گئی ہے۔ اور اگے جلی کے دسنے آں کہ کیڑی ڈیٹ جناب فائنل ہوئی ہے۔ جیڑی افتتاحی تختی ہے نا، او جس طرح کہ تساں پتہ کہ وزیر اعظم پاکستان شہباز شریف صاحب نے ناں نی بنتی ہوئی ہے، اور اس کی ہن نصب کرسن اس نے اندر۔ افتتاح ہونا نا کسا بھی پروجیکٹ نا، اور اس پروجیکٹ کی جیڑا نا عوام واسطے کھولیا جانا، لیکن یہ پروجیکٹ اجے مکمل نہیں ہویا۔ جس طرح کہ تساں پتہ کہ 2027 نی مارچ تک اس پروجیکٹ جیڑا مکمل ہونا سی، لیکن تساں ساریاں نا اس افتتاح نے بارے چ کیا خیال ہے، اس لازمی بانا میں۔ رٹھوعہ ہریام برج نا جس لے سنگ بنیاد رکھیا گیا سی 2012 مارچ اچ، اس لے سید یوسف رضا گیلانی، سابق وزیر اعظم پاکستان، اس نا افتتاح کیتا سی۔ اور اج رٹھوعہ ہریام برج تکمیل نے کول ہے اور اس نا افتتاح کرنے سا آئی رہے جناب موجودہ وزیر اعظم پاکستان میاں شہباز شریف۔ جی ویورز، اج صبح صبح جائی رہیا ہاں تساں واسطے اپڈیٹ بنانے واسطے۔ رٹھوعہ ہریام برج نی، اور جس طرح کہ تساں پتہ کہ عید دیاں چھٹیاں سن اور لیبر جیڑی ہے نا، وہ گئی وی سی گھر اور واپس اچھنا سی نا کچھ بندیاں نا 3 تاریخ، 2-3 تاریخ جیڑا نا واپسی شروع ہونی سی، لیکن اج 1 جون اور اج تو ہی جیڑا نا لیبر واپس اچھنا شروع ہوئی گئی ہے، اور جیڑے جتنے بھی آفیشلز ہیں نا، وہ بھی واپس اچھنا شروع ہوئی جاسن اج تو۔ اور انشاءاللہ روڈ نا کم جو ہے نا، وہ کنٹینیو ہوسی۔ اور اس تو بعد تساں پتہ ہے نا کہ پلا نے اوپر جیڑا ہے، وہ بھی کم سٹارٹ ہوسی، جس طرح کہ تساں لاسٹ ولاگ ماڑا تکیا سی، اس نے کمپلیٹ ڈیٹیل تساں نال شیئر کیتی سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 1 جون 2026 اور دن ہے سوار نا، اور جائی رہیا تساں کی لے کے رٹھوعہ ہریام برج پر، اور تساں نال شیئر کرساں اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی۔ رستے نے ویو تساں تکن لگے ہوئے ہو، اور اگے جلی کے جناب پہنچ رہے ہیں انٹرنس پر، اور تساں نال ساری ڈیٹیل شیئر کر رہے ہیں۔ بالآخر جناب ڈیٹ جیڑی ہے نا، وہ اناؤنس ہوئی گئی ہے، اور اگے جلی کے دسنے ہیں کہ کیڑی ڈیٹ جناب فائنل ہوئی ہے۔ اور باقی کیا کوئی ڈیٹیل ہے، یہ بھی تساں نال ڈسکس کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ بس پہنچنے لے ہاں بیریل کول اور تساں نال شیئر کر رہے ہیں اج نی تازہ ترین اپڈیٹ۔ جس طرح کہ تساں دسیا کہ لیبر واپس آئی رہی ہے اور کیاں جناب عید نیاں چھٹیاں سن جیڑیاں، وہ بھی کینسل ہوئی گیاں۔ جس طرح کہ تساں پتہ کہ اس تو پہلے بھی 15 مئی تک جتنیاں چھٹیاں سن انہاں نیاں، ایک مہینہ جیڑا دن رات انہاں کم کیتا، اور اس نی وجہ یہ سی کہ مئی چ اس برج نی اوپننگ کرنی سی، لیکن اوپننگ جیڑی ہے نا، وہ پھر کینسل ہوئی گئی سی اور عید دیاں چھٹیاں ہوئی گیاں سن، اور ہن اگین جیڑا ہے، وہ اوپننگ نی ڈیٹ جیڑی ہے نا، وہ آئی گئی ہے۔ اگے جلی کے تساں نال بھی شیئر کرنے ہاں۔ بائیک اتھی کھلانے ہاں کیاں کہ بند ہے ادھروں رستہ۔ فائنلی بیریل تو اندر انٹر ہوئی گئے ہاں۔ اور کل جیڑا نا دیہاڑی اے میں اپڈیٹ بنانی سی، لیکن کل میں شہر چ موجود نہیں ساں۔ اور کل ایک سپیشل ولاگ تساں واسطے بنایا ہوا ہے۔ اج انشاءاللہ جیڑا نارمل ٹائم ہوسی نا، اس نے وچ تساں او ولاگ تکسو انشاءاللہ۔ اور تساں دسے کہ کیہا جا ولاگ ہے۔ اور شامی میں لیٹ واپس آیا ہاں، اس وجہ تو میں اپڈیٹ جیڑی ہے نا تساں نال شیئر نہ کر سکیا۔ پھر میں سوچا کہ چلو مارننگ ہی جائی کے تساں نال اپڈیٹ شیئر کرساں۔ اس کی تساں نی زبان وچ کیا آخنے ن؟ اساں تے اسی گھگی وی آخنے آں، فاختہ وی آخنے ن۔ بڑی پیاری بولنی ہے، اور صبح صبح نے ٹائم پرندیاں نی جیڑیاں آوازاں ہونیاں نا، او بڑا سکون دینیاں۔ بالآخر پہنچی آیا جناب افتتاحی تختی کول، اور اس نے سائیڈاں پر پودے لائے سن، تساں دسے سن نا۔ اے تکو، سائیڈاں پر دو مور پنکھ ہن اور اندر گلاب وغیرہ اور امرود بھی لایا سی۔ اور اس سائیڈ اپروں جناب کپڑا جیڑا نا او لائی چھوڑیا ہوا ہے، کیونکہ افتتاح نی ڈیٹ جیڑی ہے نا او آئی گئی ہے۔ اور اس سائیڈ اپر بھی کپڑے شپڑے دے کے گئے سن، کیونکہ تساں پتہ نا کہ بکریاں جیڑیاں نا او تے اس سائیڈ اپر اوپن جگہ ہے، اس وجہ تو۔ اے دیکھو۔ اس دا جناب تساں ساری ڈیٹیل تکی ہے، باہرلی سائیڈ نہیں دسی ہے۔ اور ہن جناب تساں نال شیئر کراں کہ بہت جلد اس نے اندر جیڑی افتتاحی تختی ہے نا، او جس طرح کہ تساں پتہ کہ وزیر اعظم پاکستان شہباز شریف صاحب نے ناں نی بنتی ہوئی ہے، اور اس کی ہن نصب کرسن اس نے اندر۔ اے جیڑا پرندہ میں تساں کی دسیا سی نا، اگے بیٹھے آ اتھے، اے او بولن لگے، تساں کی آواز اچھنی ہوسی بیک گراؤنڈ وچ۔ اور ڈیٹ جناب، جس طرح کہ تساں دسیا کہ اج 1 مئی ہے اور انشاءاللہ 4 تاریخ جیڑا وزیر اعظم پاکستان ڈیٹ دتی ہے، اور 4 تاریخ وچ ایسن او میرپور اور اس رٹھوا ہریام برج نا افتتاح ہوئی جاسی۔ تساں ساریاں نا اس افتتاح نے بارے چ کیا خیال ہے؟ اس لازمی بانا میں، کافی زیادہ بندیاں جیڑا ہے او اظہار خیال کیتا بھی ہے، اگے جلی کے تساں نال او بھی شیئر کرساں کہ انہاں نا اس افتتاح نے بارے چ کیا خیال ہے اور ماڑی اپنی رائے کیا ہے، اے بھی تساں نال شیئر کرساں اگے جلی کے۔ اور بہرحال، فی الحال میں تساں کی یہ دسن لگیا کہ اس نے افتتاح نی جیڑی ڈیٹ ہے نا او آئی گئی ہے اور بالآخر 4 جون کی رٹھوا ہریام برج نا افتتاح ہوئی جاسی۔ لیکن اے افتتاح جیڑا ہے نا، اے مکمل نہیں ہون لگا، یعنی کہ ایک افتتاح ہونا نا کسا بھی پروجیکٹ نا، اور اس پروجیکٹ کی جیڑا ہے نا عوام واسطے کھولیا جانا، لیکن اے پروجیکٹ اجے مکمل نہیں ہویا۔ جس طرح کہ تساں پتہ کہ 2027 نی مارچ تک اس پروجیکٹ جیڑا مکمل ہونا سی، لیکن کافی ایڈوانس انہاں کم کیتا ہوا ہے، اور پہلے یہ پروگرام سی کہ ہوئی سکنا کہ شاید اگست وچ اس نا افتتاح ہوسی، اور اگر اگست وچ افتتاح ہونا نا تو پھر تے عوام واسطے مکمل بھی ہوئی گیا سی۔ اور بالکل جناب اس نی جتنی بھی اس نی روڈز نا کم سی اور باقی ٹاپ اپر یا ایکسپینشن جوائنٹس نا کم سی اور باقی جیڑا بیرنگ پیڈ نا کم سی، او سارا فائنل ہوئی جائے یار۔ لیکن جس طرح تساں کی پتہ کہ 15 مئی تک انہاں اس کی کمپلیٹ کیتا سی، اور فرسٹ جیڑی انٹرنس تساں تکن لگے ہوئے او اے بنتی سی، اور اس تو بعد جناب جیڑا ٹاپ اپر جیڑا ایسفالٹ جیڑی ہے نا مکمل ہوئی سی، اور اس تو بعد پھر افتتاحی تختی جیڑی ہے نا اس کی بنایا سی نے، اور بالآخر ہن اس نے اندر جیڑی ہے نا تختی نصب کرسن، اور جتنی بھی لیبر ہے اور جتنے سارے آفیشلز ہیں وہ سارے واپس آئی رہے ہیں، اور دوبارہ تو جیڑا نا تساں کی اتھا رونقاں نظر اچھسن، اور اس جیڑا نا افتتاح تو فری ہوئی کے 4 تاریخ تو بعد، اور پھر انشاءاللہ پراپر جیڑا نا او روڈز نا کم سٹارٹ ہوئی جاسی، اور جس طرح جس طرح پھر اگے کم ہونا جاسی انشاءاللہ تساں نال او ڈیٹیل بھی شیئر کرساں۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج نی، اور ادھروں میں تساں ساری ڈیٹیل دسی ہے۔ تے ہن ڈرون فلائی کرنے آں اور ڈرون فوٹیج وی تکو اور نال تساں نال مزید گپ شپ کرنے آں۔ ڈرون فلائی ہوئی گیا ہویا اور ہن تساں کی ڈرون شاٹ دسنے آں۔ بالکل انٹرسٹ تکن لگے ہوئے ہو۔ اور انشاءاللہ ایہہ جی روڈ جیڑی ہے نا، او کمپلیٹ ہوسی اور پھر اس برج کی جو ہے نا، او عوام واسطے کھولیا جاسی۔ لیکن فی الحال، جس طرح کہ تساں پتہ کہ اس نے افتتاح نی جلدی واسطے اتنا فاسٹ کم کیتا گیا اور لاسٹ جیڑا اک مہینہ میں ڈے نائٹ کم ہویا، تساں تکنے رہے ہو، دیہاڑی تن اپڈیٹ وی، چار اپڈیٹ وی تساں نال شیئر کیتیاں، کس طرح کس طرح جناب اے سارا پروسیس سٹارٹ ہویا۔ اور اس نا جتنا وی ادھورا کم سی نا، او سارا مکمل کیتا سی۔ تساں پتہ کہ جس لے برج آپس وچ کنیکٹ کیتا نے، اس تو بعد اس نی سائیڈ وال نا کم جیڑا وے ادھورا سی، اس نی پردی نا کم جیڑا وے او وی رہنا سی۔ اس تو بعد فٹ پاتھ سلیب نا کم کافی زیادہ جیڑا پینڈنگ پیا سی۔ اور اس تو بعد جناب لائٹاں نا کم اس نے پر ہویا، اس نے پر لیولنگ لیئر پئی، اور اس تو بعد جناب اس نے پر اسفالٹ پئی اور پھر لائننگ اور ایوری تھنگ سب کچھ کمپلیٹ کیتا۔ اور سامنے جیڑا تساں ویو تکن لگے ہوئے ہو اس ویلے اے افتتاحی تختی بنائی سی اور اس مڈل اچ جیڑا نا او نصب کرسن اس کی۔ اور پھر اس تو بعد جناب جس طرح کہ تساں دسیا کہ اس نی ڈیٹ جیڑی ہے نا اناؤنس ہوئی گئی ہے اور 4 جون کی وزیر اعظم پاکستان میاں محمد شہباز شریف صاحب جناب آئی رہے اور اس پل نا افتتاح کری رہے۔ لیکن جس طرح کہ میں تساں کی اگے بھی بایا ہوا کہ کوئی بھی پروجیکٹ جس لے مکمل ہو جانا نا، اس لے اس نا افتتاح بننا ہوا اور اس نی ایک خوشی عوام کی بھی جیڑا نا بہت زیادہ ہونی ہے، کیونکہ اس نے اپر او عوام جانی ہے اور عوام اس کی تکنی ہے اور اس نے پر ٹریول بھی کرنی ہے، چاہے بھی کوئی بھی پروجیکٹ ہوئے۔ لیکن رٹھوا ہریام برج نا کم جس طرح کہ تساں پتہ ہوئے کہ اس نا ایکسپینشن جوائنٹس نا کم بھی رہنا ہے۔ لاسٹ ولاگ وچ میں کمپلیٹ ڈیٹیل تساں دسی سی۔ اور اس تو بعد تساں کی پتہ کہ بیرنگ پیڈ نا کم یا جے رہنا پیا، اس تو بعد روڈز نا جیڑا کم ہے، مین جیڑا اس نا کم سی، او روڈز نا ہے۔ اور دوواں سائیڈاں پر روڈز نا کم جیڑا ہے، او مکمل ہوسی۔ اس نے وچ لگی سکنے تقریباً 3 مہینے بھی لگی سکنے۔ اے نہ آکھی سکنے کہ اساں اگست وچ ہی فائنل ہوسی، لیکن اگست نی کوئی ڈیٹ فائنل نہیں ہے، کیونکہ اوپننگ ہن ہوئی جاسی اور اس تو بعد جیڑا کم اپنی نارمل روٹین اپر ہی چلسی۔ اتنا اس طرح آخو نا، اگر فاسٹ چلسی تے ماڑی اوپینین اے ہے کہ اتنا فاسٹ نہیں چلن لگا، نارمل روٹین وچ ہی کم چلسی۔ اور جس طرح کہ تساں پتہ کہ اسلام گڑھ سائیڈ پر تے روڈاں نی حالت بہت زیادہ خراب ہے۔ اور جتنے بھی اس نے جیڑے حفاظتی پشتے نے، انہاں ساریاں کی کٹ کرسن۔ اور کل ہمارے ایک دوست ہن، انہاں نال گل ہون لگی سی، انہاں بھی یہ گل آکھی ہے کہ اسلام گڑھ سائیڈ پر مٹی پائی کے تے اس کی کلوز کر چھوڑیا تھا۔ جناب، او مٹی جیڑی ہے نا، او ٹیمپریری پائی ہے، جسٹ اس نی اوپننگ واسطے، یعنی کہ جیڑی دعائیہ تقریب ہوئی رہی ہے، افتتاح اس نا ہوئی رہیا ہے، اس وجہ تو اس کی مٹی پائی کے نا فی الحال اس کی لیول کیتا۔ اور دوبارہ تو جیڑی ہے نا، جیڑے دو پلیاں بنتیاں اسلام گڑھ سائیڈ پر، اس نی سائیڈاں پر جیڑا بالکل کٹنگ کرسن اور بیس وچوں جیڑا ہے او بنانا سٹارٹ کرسن۔ اس نا جیڑا حفاظتی پشتے، اس نی کنکریٹ ہوسی اور اس نے وچ دوبارہ تو بھرائی ہوسی اور پھر جناب اس نی جیڑی روڈز نا، انہاں کی فائنل کرسن۔ بالکل اس نے اوپر روڈ نہیں بنن لگی اور نہ ہی اس کی اس طرح چھوڑن لگے، بلکہ اے پورا ایک مکمل سٹرکچر تیار ہوسی اور جتنا بھی خراب ایریا ہوئے نا، او سارے کی بالکل ختم کر چھوڑسن، چاہے او سلیباں بیٹھی ہیں یا باقی جیڑا ہوئے او سائیڈاں پر اگر کوئی بیٹھی ہوئی ہے جگہ یا کدھر سلائیڈنگ ہوئی ہوئی ہے، او سارا کچھ جیڑا ہوئے بالکل ختم کری کے دوبارہ تو جیڑا نا اس کی تعمیر کرسن۔ اور پھر انشاءاللہ اس نے اوپر اسفالٹ پیسی اور پھر جیڑے اے روڈ جیڑی ہے مکمل ہوسی۔ اے ٹیمپریری سارا کم ہے اور اس نے اس پر میں جائی کے اسپیشل ولاگ بھی بنایا سی کہ جیڑا نا اے روڈ نا کم پراپر اس طرح سٹارٹ نہیں ہویا، بلکہ ایک ٹیمپریری کم ہویا ہوا ہے۔ اور ایہہ سیم پروسیس ہوسی میرپور سائیڈ نا۔ میرپور سائیڈ پر بھی تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی کہ کس جگہ پر روڈ ہے نے اندر شگاف پیا ہوا ہے، اس نی بھی جناب فلنگ ہوسی اور چنگی تو لئی کے جیڑا پہلا پل ہے اتھے تک ڈرین بنسی اور اس نا سریا بھی تساں دسیا سی، او بھی فائنل ہوسی۔ اور اس طرح جناب لگی سکنے تقریباً 2 مہینے بھی آکھی، 4 مہینے بھی آکھی سکنے ہو، اور اس تو بعد جیڑا نا اے بالکل کمپلیٹ ہوسی اور اس کی عوام واسطے کھولیا جاسی، کیونکہ روڈز نہ مکمل ہون تے اس پلا نے مکمل ہونے نا کوئی مقصد نہیں۔ اور سب تو مین کم جیڑا اس نا رہنا نا، او ایکسپینشن جوائنٹ نا رہنا وے۔ اے ساری ڈیٹیل جیڑی ہے نا تساں نال میں شیئر کری رہیا واں۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ تساں کی میں دتی ہے۔ اور جس طرح کہ بہت زیادہ سوالات آئی رہے سن کہ اس نی اوپننگ کدوں ہوئی رہی ہے، تے جناب اس نے مکمل ہونے تو پہلے ہی اس نی اوپننگ ہوئی رہی ہے اور 4 جون جیڑا نا اناؤنس ہوئی گئی ہے اور اس تو بعد جیڑا نا پراپر ورک سٹارٹ ہوسی۔ سامنے تساں تکن لگے ہوئے ہو، جیڑا ساڑا کنکریٹ پلانٹ ہے، FWO نا جیڑا سائیڈ آفس ہے، اتھا اج بندے جیڑے نا او پہنچنا شروع ہوسن اور ہوئی سکنا کہ کل تو یا اج شام تو جیڑا نا ایکٹیویٹی جیڑی ہے او سٹارٹ ہوئی جاسی اس نی اوپننگ نے حوالے نال۔ سائیڈاں روڈز نی جیڑی ہے نا صفائی وغیرہ ہوسی اور باقی جیڑا نا افتتاحی تختی ہے جیڑی او اس کی فائنل کرسن، کیونکہ اس کی اس جگہ پر نصب کرنا نے اور نصب کری کے اس نے اندر کنکریٹ پیسی اور سارا جناب اے سٹرکچر مکمل ہوسی۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو رٹھوا ہریام برج نا، اور اے تساں نال شیئر کیتی ہے اج نی تازہ ترین اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ ماڑی کوشش ہونی ہے کہ کوئی بھی نیوز ہوئے او اتھینٹک ہوئے، جس لے اوریجنل ہونی ہے اس لے تساں نال شیئر کرنا ہونا واں۔ اور فیک نیوز یا کوئی اس طرح نی جیڑی نیوز ہونی ہے، ماڑی کوشش ہونی ہے کہ تساں تکر نہ ہی شیئر کراں یا تساں تکر نہ پہنچاں، کیونکہ اس نا پھر مقصد کوئی نہیں ہونا۔ اور ڈے 1 تو لے کے اج تک ہر ڈیٹیل جیڑی ہے، ماڑی کوشش ہوئی ہے کہ تساں کی اوریجنلی پہنچائیے۔ اے سی رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ اور جس طرح کہ میں اگے تساں نال ذکر کیتا کہ اج جیڑا نارمل روٹین ہے، جیڑا ولاگ ہے نا، او تساں لازمی تکنا ہے اور اپنی رائے نا اظہار تساں کرنا ہے۔ بہت سپیشل ولاگ میں کل بنایا ہوا تساں واسطے۔ تے ہن مکی اجازت دیو اس ولاگ وچوں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔